ہے۔ جیں ویلے موسیٰ علیہ السلام نے سوٹی کوں ولا ہتھ دے وچ گھدا ہے، سوٹی اوویں اپݨے وجود دے وچ آ ڳئی ہے۔ نہ سوٹی دا ڈھڈ وڄا ہے، نہ سوٹی دا پار وڄا ہے۔ ایݙے وݙے مجمعے کوں کھا کرئیں، جیں ویلے جادوگریں ݙٹھا، پٹھا پڑھیے سے، سدھا پڑھیے سے، پر موسیٰ دی سوٹی ݙاڈھی تھی ڳئی ہے۔ آکھو، اے کوئی معمولی سوٹی نہ ہئی۔ اس سوٹی دے نال جناب موسیٰ علیہ السلام اندھارے وچ ونڄن، سوٹی روشن تھی ونڄے، سارے جڳ کوں چمکا چھوڑے۔ ایہا سوٹی جیں ویلے چا تے جنگلات دے وچ ونڄن، ٻکریں واسطے درختیں توں پترے لہاون تے سوٹی ودھدی ونڄے، دشمن جو سامݨے آوے، سوٹی تلوار دے نال ٹکراوے۔ جیں ویلے تلوار نال ٹکراوے، تلوار دا منہ ݙنگا تھی ڳئے، پر سوٹی دا ݙنگا۔ بندہ سوچے آکھے، سوٹی ݙنگی نہیں تھیندی، سوٹی کپیندی نہیں، جبکہ ہے کاٹھی دی، لوہا ݙنگا تھی ڳئے۔ اوئے بندیا نہ سوچ، کیوں سوٹی کوئی عام سوٹی نہیں، جناب موسیٰ علیہ السلام دی سوٹی ہے۔ جنہاں نبیاں دا سوٹا ہوندے، انہاں دی طاقت الڳ ہے، عام لکڑی دی طاقت الڳ ہے۔ اے تاں نبیاں دے معجزے ہن۔ سوٹی تلوار دے نال ٹکراوے، سوٹی ٹٹݨ اچ نہ آوے۔ اے وی منݨ دی ڳالھ ہے۔ جݙاں ڳالھ نبیاں دی آندی ہے، ول ایتلے تک منیندے ہیں جو نبی چاہون تاں درختیں کوں قدماں سݙا سڳدے ہن، لتھے سورج کوں ولا سڳدے ہن، چند دے ݙو ٹکڑے فرما سڳدے ہن۔ اے کوئی عام سوٹی تے نہ ہے۔ اے تاں نانگے کوں جیں ویلے کھادس تے جادوگریں ݙٹھا جو جادو سارا ترٹ ڳئے، ساݙی ڳالھ مک ڳئی ہے۔ جیں ویلے موسیٰ علیہ السلام دی عزت تے تکریم ݙٹھونے، قدمیں ڈھائے تے آہدن، موسیٰ، توں وی سچا ہے، تیݙا خدا وی سچا ہے۔ توجہ ہے یا کیا ہے نا؟ جناب موسیٰ علیہ السلام دی اے سوٹی، ایکوں عربی اچ آہدن ثعبان۔ کیا آہدن؟ ثعبان۔ تے جیں ویلے آپ علیہ الصلوٰۃ والسلام معراج تے تشریف گھن ڳئے، عرض کیتی، یا اللہ، نبیاں کوں معجزے عطا کیتونی، رسولاں کوں معجزے بڑے ارفع تے اعلیٰ عطا کیتے نی، اپݨے پیارے کلیم موسیٰ کوں ثعبان، او سوٹی عطا کیتی، جیڑھی اندھارے دے وچ چمکدی ہے، جیڑھی دشمن دے نال بھڑدی ہے، جیڑھی دریا دے وچ مارے، دریا دے کئی رستے بݨا چھوڑیندی ہے، جیڑھی فرعون دے سامݨے، دربار دے وچ تے لشکر دے سامݨے، میدان دے وچ نانگے کوں کھا چھوڑیندی ہے۔ ربا، موسیٰ کوں ثعبان عطا کیتو، میں محمد کوں کیا معجزہ عطا کرݨا ہے؟ رب فرمایا، حبیبا، پریشان نہ تھی، موسیٰ کوں ثعبان عطا کیتا می، تاں محمد کوں شعبان عطا کرݨا۔ جیویں موسیٰ دی سوٹی سارے نانگے کوں کھا ڳئی ہے، جیویں موسیٰ دی سوٹی سارے میدان دے دشمن کوں بھڄا چھوڑا ہے۔ نانگ تاں مک ڳئے ہن، پر سوٹی کوئی نہ تھکی۔ نانگ مک ڳئے، مݨ دے مݨ گوشت مک ڳئے، پر سوٹی دا ڈھڈ نہ تھکیا، سوٹی دا ڈھڈ کوئی نہ وڄیا۔ جیویں موسیٰ دی سوٹی سارے کوں کھا ڳئی، تھکی کوئی نہ۔ فرمایا، شعبان ایویں برکتیں تے رحمتیں والا مہینہ ہے۔ تہاݙی امت دے گناہگاراں دے گناہ تاں مک سڳدن، پر شعبان دیاں رحمتاں نہیں مک سڳدیاں۔ گناہگاراں دے گناہ تاں مک سڳدن، پر شعبان دیاں رحمتاں۔ ایسا مبارک مہینہ ای شعبان دا، اس مہینے دے وچ اللہ کوں راضی کر۔ رب کوں راضی کر، سچے دل دے نال توبہ کر۔ ایسا مبارک مہینہ ہے جو آپ علیہ الصلوٰۃ والسلام اس مہینے دے وچ سب توں زیادہ روزے رکھیندے ہن، اس مہینے دے وچ آپ سب توں زیادہ قرآن دی تلاوت فرمیندے ہن۔ اور استقبال رمضان کیویں کرݨے؟ رمضان شریف جو آندا پئے، کوئی تیاری کیتی ہے؟ رمضان شریف دا استقبال کرݨا نبی سئیں دی سنت ہے۔ اتے اے رات جیڑھی رمضان دی پہلی رات ہے، سارے رمضان دیاں برکتاں ہک پاسے، اے پہلی رات دیاں برکتاں ہک پاسے۔ اے ایسی مبارک رات ہے، سید الانبیاء نے فرمایا، ایں رات کوں جیڑھا اٹھی کے رب دے قرآن دی تلاوت کرے، جیڑھا اٹھی کے رب دی بارگاہ دے وچ سجدے کرے، ایہا ہکا رات کافی ہے جو اللہ تمام امت کوں بخش چھوڑے۔ جناب مولا علی گھر دے وچوں ٻاہر آئے، ݙیکھن تاں مسجد دے وچ ݙیوے ٻلدے پئے۔ کون ٻاہروں آئے؟ جناب مولا علی۔ ݙٹھے نے مسجد وچ کیا ٻلدے پئے؟ ݙیوے۔ رمضان دی پہلی رات، جیڑھی رات کوں اساں تراویح شروع کریں۔ جناب مولا علی ٻاہروں جو آئے، مسجد وچ چھوٹے چھوٹے ݙیوے ٻلدے پئے، مسجد روشن۔ آہدے سوہݨے نے کن لا تے، مسجد دے وچوں قرآن دی آواز آندی ہے، قرآن پڑھیندا پیا ہے، قرآن سݨیندا پیا ہے۔ آپ نے جیں ویلے مسجد کوں روشن ݙٹھا، آہدے رمضان دی تیاری ݙٹھی، استقبال ݙٹھا، رب دا قرآن سݨیا، آپ نے دعا فرمائی، یا اللہ، جیویں تیݙا گھر روشن ہے، ایویں عمر دے گھر کوں وی روشن فرما۔ جیویں تیݙا گھر رب دے قرآن دے نال آباد ہے پیا، ایویں عمر دے گھر کوں وی آباد فرما۔ جو جناب عمر دا صدقہ ہے، جو مسیتاں دے وچ رمضان شریف رب دا قرآن پڑھیندا پیا ہے، سوہݨے نبی دا فرمان پڑھیندا۔ مسیت وچ جیڑھا قرآن پڑھیندا پئے، کیندا صدقہ ہے؟ جناب عمر دا صدقہ ہے۔ تے ساݙی توجہ مسیتیں توں کائنی۔ او حال اوہو نکلا۔